هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني وسبحان الله وما أنا من المشركين۔ بگوش کہ اش انت منی راہ کہ من توار جناں اللہ ءِ نیمگ ءَ گوں دلیل ءُ رژنائی ءَ، ءُ ہما کہ آہاں منی رندگیری کتگ، ءُ نہاں من چہ مشرکاں۔ وما أرسلنا من قبلك إلا رجالا نوحي إليهم من أهل القرى، أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم، ولدار الآخرة خير للذين اتقوا، أفلا تعقلون۔ ءُ ما دیم نداتگ چہ تو پیسر، بلے مردینیں پیغمبر چہ میتگانی مردماں کہ ما وحی کتگ آہانی نیمگ ءَ۔ آیا گڑا آ نہ گشتگ انت ماں زمین ءَ کہ سیلش بکتیں کہ چے وڑا بیتگ آسر پیسریگینانی؟ الم ءَ آخرت ءِ لوگ جوانتر انت پرہیزگارانی واستا۔ آیا انگت شما سرپد نہ بئے؟